كم كل جزء دقي مثلا قبل يدلي زغنة قدمي أبزيا سراويت فدرال زبلا زلخو تا قبل يدلي بزح نجار له كم حكي إيرتراويان تجارون أب نجاراتي أبزي زلنا يو بزح نجاراتي مكا تايو نجارات قدامنت وزتو إلكا كنحزو من كنردو أمتزيك إلنا بقى مجأباتي مأكبي قال أيركوبو مني مهناتو نخلو حواويسنا كم كدون دحري نفتن كوينا مهناتو إيرتراويان كم إيرتراويان قدامنت مطمات يدلينا أيو تغارو كم تغارو قدامنت مطمات يدليكمي ناي كليتنا ناي حبار كأني إيرتراويانن تغارون قدامنت كنت أمتالنا جي أنا مزخونة كبابينا هزبي لك كم زي مستغارو زارو بزلوه كم يزأمن مالتي كم حد إيرتراوي حجي انتايو بزح نجار الله جي أبزي أنا نجزار سيسي أبزا وحد تخطاتل تزلوا وحدات سباد سمعوا زلو ستيل تا channel قلة بوشتي قلة قرب مس قلة سباد كتعلل كالهاسي ولا أنا هجي يقرمن إتي زاربو حساب ولا نقابلنت دك أبات إيرترا الكاب إيرتراويان راح تلعل كاللخا قلة سباد كمزي تسل إنا يتقارو يمسلوم أنا هجي هابس تعزف كو ولا قلة بوشتي مس قلة سباد زعلو الكوسي كومو ردي إتات تريقلو من قلة سباد ماليتي أنا هجي بزح قزي رئيتي هيبي بزعبا زي دك أبات إيرترا قلة زبلو ولا تقرايسي بدك أبات تقارو كتم حدر اللوا بدك أبات تقارو تحسيبه تصر اللوا زي ونسي لك كمتي بوغن إيرتا زبلو مالست كل جزي بزح جزي رئيتي يقول اللوقو مهنياتو نابزو كله زؤتونا زولو نقرات كأني تتسقامي تي مناتو سبات كابتن مسيوم أبي كنات ورق كنات كنور زخولو سبات نعخنا واقو بتن كنات نتصوع الكا أو اشتخاذ خنا عقرقر ندا فطورو خودو خمز داليسي أبتو زوباناسي لو من نتصور ناقاري ولا بناي حيمتي العلون رئيتي ذهب كل نيرو حيمت نغزار أسوسي كابي تشات ني سودان شقات جمال كوينو يمالالس نيرو جنزب حيزو اب سودان سراويت كوينو بقرب سلطان اندا ونن مسمصه ابز حجي غزي تم عربينا غلغل زولو خم حميتي غلمله سمتع خيبهم هج انتاي غبلو أبتم دك أبات سدناويان كنات حد ولي عملم نتم دك أبات سدناويان بفولي يصنتوه مالو قل عصبيتي يبلو قال يبلو بكا يصنتوه مالو مالتي اوكي حجي أبو وغن إرتراويان ون بكا تي قال علو حد نصور نجار مالتي سلازي أبتغارو ون كوم عين الشجر كهلو خمزة ردو نجاري حجي نسخة إيرترا بدك أبات حاسيبها تصرفت كلا اللوا تقراي بدك أبات حاسيبها تصرفت كلا اللوا سودان بدك أبات حاسيبها تصرف اللوا كتب الكلخة نمان نمصديقا تزارو أيكونن تشجري نو كومزو توكازولو توصعتاتي ونياتون حد نجر أنا كم سب مالتي أنا سي
السلطان كبلني حزب إرترا ناب زخونه ነገር كأتو فقادኛ كونه يكلني بفصم مالتي ምክንያቱ بجيكا حزب إرترا حزبي زبلو يبلين بجيكا إرترا هاجري زبلا يبلين بجيكا دسديد زنبر لا زلوكو هاجر مالتي سلازي هاجرك تعنو يدلني حزبيكا عنو ايدلني جي ودبات زخونه ودبات ولا ገንዘብ كحس سلطان جبيتو حابتي قلخ جبر قلق ولا انت حسبه مالت كمزوم ጨካናት بولودم بمننتن بقلن زساقيو سبات كمهم كጭክን አይከልኒ ትወደባት ማለት حلافነቱ ስምዑ هجي እዚ ነገር ከምዚ ኸውን ማለሲ ኣነ ኣብ ኤርትራውያን ጥራሕ ይኩንኩን ዝሪኦ ኣብ ትግራይኮም ይሪኦ ኣብ ሱዳን ውን ኣብነትኮም ይሪኦ ማለት هجي እቶም ገለገለ ሰባት ነከምዚ ዓይነት ኣባህላ ኣነ ዝዛረቦ ብግቡእ ክንራዶ ኣለኹም ክእላለና ኣነ ብደረጃ ህዝቢታት ይዛረብ ዘለኹ ንኣብነት بوغن إرتراسي كم حد إرتراوي بربح حزبي إرتران بوحسنت حزبي إرتران دعايكم زحسبن زلون بر كم أسلو زبالكو بولكي كابزي زرخبو نغري يبلين تربح حيزو بالآني وحسنت حزبي إرتراي نابنت بتغارو كزارو بخلوخ زغود دايزو تغراي بدك أبات تغارو ختم محادر اللوها تግራይ ተሓጺባ ክጽረር ኣለዋ ክብል ከለኹ በቃ ረብሓ ህዝቢ ትግራይ ስለዘገደሰን ጥራይ እምበር ኣብ ተጋሩ ከም ኢልያስ ስለተዛረብኩ በታስተዛረብኩ ክረኸባ ዝኽእል ነገር የለን ንኣብነት ብሱዳናውያን ከም ኢልያ ተዛሪበ ህዝቢ ሱዳን ክድሕን ስለዝደልዮ እንተዘይ ኮይኑ ከምኡ ብምባለይ ካብ ሱዳናውያን ዝረብሖ ነገር የብለይ ሕጂ ታዩ እዚ ከምዚ ዓይነት ዝዝረብ ዘረባ ብፍላይ ኤርትራውያንን ተጋሩን ብግቡእ ክንረዳ ኣለሁም ክእላለና ምክንያቱ ድኻ እዩ ግዳይ ዝኾን ዘሎ ድኻ እዩ ግዳይ ዝኾን ዘሎ ምክንያቱ ክንደይ ወዲ ሃብታም እኮ ደቂ ኣውፅኣ ብደቂ ድኻታት እኳ ዝፃወት ዘለዎ ዞም መራሕቲ ኣብቲ ዞባና ዘለዎ ማለት እዩ ደቆም እቴሚ ኣብ ኩናት ደቆም ደይእቱ እዮም ወይ ንባዕሎም ኣብቲ ድፋዓት ከይዶም ደዋጉ እዮም ኣይዋጉን እዮም ደቆም ያይእቱን እዮም ኣይናይ ወዲ ጀነራል ኣሎ ኣብ ኤርትራ ኣብ ሰራዊት ኤርትራ ከይዱ ዝዓጠቀ ወይ ኣይናይ ጀነራል ኣሎ ኣብ ኢትዮጵያ ወይ ኣብ ትግራይ ወዘተ ብሓፈሻ ወላ ኣብ ሱዳን ምን ክትብል ኣይናይ ወዲ ጀነራል ስብረት ዓጢቁ ኣብ ድፋዕ ዋጋ ዝኸፍል መን ኣሎ የለን ስለዚ ስኻ ኩሉ ግዜ ንስለ ሕልናኻ ሓደ ሰብ ማለት ኣነ ከም ሰበይ እኮ ኣብ ሰላም ዓዲ ነብር ኣለኹ ምንም ሽግር የብለይን ናጽነት ኣለኒ ብሰላም ነብር ኣለኹ ግን እቲ ኣብቲ ኣብ ውሽጢ ሃገርናን ኣብ ከባቢ ሃገርናን ኣብ ሱዳን ዲ ኣብ ትግራይ ዲ ኣብ ኤርትራ ዲ ብሓፈሻ ኣብ ኢትዮጵያ ዲ ግን እቲ በቃ እቲ ወዲ ድኻ ይጠፍእ ዘሎ ትወዲ ድኻ ማለት ሕጂ ኣብዚ ነገር እዚዩ ደወለለይ ክብል ጸልካሲ ይኣክል ካብ ሕጂ ይኣክል ንብዙሕ ነገራት ካብ ናብ ዝኸይድ ክንርድኦ ኣለና ከም ህዝብታት ማለት እዩ ሕጂ ንኣብነት ኣብ ኤርትራ ሕጂ ለንቅነ እሱራት ተጋሩ መንግስቲ ህግደፍሲ እሱራት ኣነ መንግስቲ ኤርትራ ክብሎ ይኸብደኒ ከም ሓቂ ኣይስ ይኸብደኒ ልክዕ ብዓለም መንግስቲ ኤርትራ ፍለጥ እዩ بهاجرات ون
بريزيدنت تباهيلي يصوع ግን ደረጃ ናይ ሓደ መንግስቲ መንግስቲ ዘብሎ እንታይ እዩ ምናቱ መንግስቲ እኮ ብሕግን ሕጋውነትን ዝመሓደር ህዝቢ መንግስቲ ኣነ ወልቀሰብ መራሒ ኢለ ዝኣምን ወልቀሰብ መንግስቲ ኢለ ኣምን ኣብዚያ ዝኾነ ብፍላይ ኤርትራውያን መንግስቲ ወልቀሰብ ተሓስቡ ሰባት ኣለኹም ብትሓቅን ሕሪእኻ ግን መንግስቲ ብሕግን ሕጋውነትን ዝመሓደር ህዝብን ሃገርን ዳእምበር ውልቀሰብ መራሒ እዩ ዝበሃል ስለዚ ኢሳያስ ከዓ መንግስቲ ዘይኮነ መራሒ እዩ ጽቡቕ ኣመራርሓ ዘለዎ ሕማቕ ኣመራርሓ ዘለዎ ኣብታ ሃገር ኩልና ከም ዝርዳእና ንርድኦ ንኽእልና ግን ኣብታ ሃገር 34 ዓመት ሕግን ሕጋውነትን የለን ፓርላማ የለን ቋሚ የለን ክትመረጽ ኣይትኽእል ኣብ ኤርትራ ስለዚ መንግስቲ ይኮነን ዘሎ መንግስቲ ኣይኮነን ዘሎ ሓደ ጨፍላቂ ጉጅለ ወይ ሓደ ጨፍላቂ ጨዋይ ቀታሊ መራሒ ኣለኹ ንብሎ ንኽእል ኢና ህዝቢ ኤርትራ ዝፈልጦ ህዝቢ ኤርትራ ዘድመፀሉ ሕግን ሕጋውነትን ተሊብታ ሃገር ግን ናይ ግድን ፓርላማ ክህሉ ናይ ግድን ምርጫ ክህሉ ናይ ግድን ሕግን ሕጋውነትን በቲ ህዝቢ ዝጸደቐ እንተልዩ መንግስቲ ኣሎ ክትብል ትኽእል ኢኻ መንግስቲ ካብ ህዝቢ ታክሲ ድዩ ግብሪ እንዳኽፈለ እኮ ኢና ሃገር ዘመሓድራ ሕግን ሕጋውን ብሕግን ሕጋውነትን ዝምራሕ መንግስቲ ማለት እዩ እቶም ገዲዶም ከም በዓል ኢሳያስ ብኩሉ ገዲዶም ዝካየዱ ኣካይዱ ማለት እዩ ሕጂ እታ ናይ መንግስቲ ነገራት ተንገለ ሕጂ ኤርትራውያን ኣብዚ ናይ ምፍታሕ ተጋሩ ብዙሕ ምስትምሳል ንርኢ ኣለና ንተጋሩ እናፈታሕኻኒ ኤርትራውያን ግና ይፍትሑን መጀመርታ እቶም ተፈቲሖም ብርሃን ዝረኣዩ ተጋሩ ቋዕ ሓጎሶም ካብ ኢሳያስ ተፈቲሕካ መውፃእ ማለት ከም ማይስ ሄልካ ትፍጠር ከም ዘለካ ተሓስባ ዘለካ ኢሳያስ ይኣስር እምበር ኢሳያስ ፈቲሕ ይፈለጥኒ ሕጂ ግን እዛ ጽምዶ እሲ بعيب ونزم أب أسربيت صنحو تجاروسي بكا مفتحيتهم كوينا راهوا كوينا توم نفاس الدنيا ريوم مالتي بركاب إسياس بإسياس تأثيرو تأفن بر بإسياس تأثيرو أب حقي قريبو فرد رخيبو زوص أنا رئي أي سمع أي فلتني نمجمر تحجي زم تجارزيهم كاب أسربيت إسياس كوس وزرعناهم كلمة أومن تمساسال نيرام بزغنا تم كاب أسربيت إسياس محرت رخيبهم هو يمزل لو تجارو قع حقوسهم قع مسرابيتهم تراقبوا قع نفاس الدنيا رأيو تم تجارو جن تم إرتراويان جن نمنتاي دا تم إرتراويان زي فتوح قالت لهم فتحك كلني إرتراوي ساس فتحك كلني السياس كفتحك أي كلني زي تدقاقام تزاريمنا لين السياس بحزب إرترا أي قدسوني السياس عدنا جيرو سورة إرترا ببقرب كلمة زولو مرحت خم بعلى أبراهام تولدن دا قتل كم زقون تصولو ندا قبل ببقرب سلطان زحاز السبي بطول أخو سورة إرترا زخده سبي السياس بطول أخو صاب حجي منخا تاريخ حيواتكا الكا حاتيتكا كجلس زيد السابي إسياس حميتي وزتكم مسلتي آسيروم محرات كوبوخا أي كولينيوم سلطان حزم حقن حقاونتن كجبرولكا أي كولينيوم تشجر أماس أيو صيلكا يكونن
እኮ ኤርትራ ተሓፂባት ትፅረየ ኤርትራ ክሳብ ብደቀባት ትምራሕ حيال قال سنكايد حيال قوس نكايد حيال نقحات نونن نبلوكم دلنا إيرتراوان أيتردعكم من الله صعب يجي إذا زربا زي ترحسي تزربا دا خيد دقاقة من عند سكفنا حدا جزنبر بزي عرفتي سي شديش عمت كباب تزاريبي عن الزربا نسياس أي فلتكم من اللهم إيرتراوان حجي اساس ابلع لي حزب إيرترا كم اتحزا سلازي حزنا فقرنا يتقارو كم زي بلوخ نفلت نكلالنا سياس ولا عدل نحرخيبو لكعن تقارون كم زان إيرتراوي حزنا كم اكو حزن دحراي بلني بشم اساس كاب تقراي ولدي قال كوم يكون حدا نسو خوينو حدا خا حما بحري سسع سبالو تفطرو سسع بك يا أخلن زيبل ولا كتما ملؤ ونينوا يا أخلن زيبل على ملؤ تخون ناس دلي سسع شوهاتو سسع سبالو سلازي بعال اسياس كأنين أزيوم سسعاتيوم تناي تولدت رح يكون انشقرهم حدا تناي تولد له بقى أمساسا الله تشقرت تزخبدا أمساسا خوينو تزخبدا خمو خاني بقى سسعيو كابتوم أب عالمنا سسع عالسبات انتلك سياس علميتي زركب بسلطان سسعي بجنزب سسعي سياس بينو بقى حريد زبلع سبي كمزي سوراق قالسي سياس عادس زبلع نيرون سيلكا سراوي تقادلتي حزبا قنبار ماي دا ساعة خلو ويسكست زنبري سياس لذي كمزي عينت ندا فلوت زمص سياس واقعي حسب كانين يرتراوي هجي زي تفتحكو نتقار فتحكم يرتوان زي سلمتاي محرز زي توبو انتاي المحرز كبكا سياس كابز حزكا علت كمي يابيلو حنيقو كيخ يابلا كامبر تنفاس كبكا عيدليني آماز آسو يرتراخم هاجر 34 عامتون أبينا يو سياس محرز كبكا خير أبينا هجتم إرتراويان تدنقرنا أخلوكم مسليات مخانكا يأخلوكم بقى أنا إسياس نقر سفلوت ولا حنتي بعد إسياس الكا بعد حميتي الكا وزت سي إزيان بقى سي نصور نقر يخطفلت أنك تكلالكا أبتقرايون كم عين السبات بحجكم مصيهم زبل قمت علاني زي تفلوت السبات ببقور زمصو يهلو مالت ناي يجي ولا بتقراي كو خاب ما بقولهم إيرتراويان زبالوا بتقراي بزحات هلو جن كساب حجي داركا خمز نايب على سياس نايب على حميتي أي تقولون الله جن كمصيهمي تصلواتات نايب على سياس نايب على حميتن تمساسالتي كمو عينت ولودات زساقيو أب تقرايون قرب سلطان حيزم زلو سبات كمصيهم ببقور حجو تريوهم جينا بنزو ود أنطرو حجي مصرايد لي حرام مريت أنا نتقارو يملكت ندي تقندي قنا بحرام مريت زلو سراويسي بقى سراويت فيدرالي لي زعمن تي تقراوي بحرام مريت هلنا قلقل زوزي سراويت فيدرال يجي لي زعمن أنا زي لو من يستزاركو يكونن بزح غزي تزاريبي لخو قال معلتات قال ورحيل تورح يمبلو خو نخلي مانيات سلامنتاي سراويت فيدرال ايو زبلو زلو زي أو حرام مريت هلنا زبلو تقارو سلامنتاي ام سراويت فيدرال زبلم دمزم عدقم كل نغرم كاب اب احمديم سلازي تنغركم ندحر كوينو كابتن في سراويت فيدرال انتاي يفليم ولا حنت زفليم نغر يلن جي زي تقراواي اب حرام مريت هلنا زبسي
ني قالسي تغارو زخدي يكونن دومزالو يلي يخيدو دحن مقبلو يلي يخيدو والحنتي كالي مخيدي يبلون كلمة قال عوارح بدومز تعاسيب كاموت زبل زربات تزاريبين يربزحبون مغنياتو انتاي يو ابزي نغرزي حدا وشحمتو كوي اب احمد جونوسايد غيرنا نابلكا هالخا እንደገና ابتحتو تعاسيبكا بدوموس برت حقيقة تغارو بعلخا كنات كتغبرسي سو زخونه سب كحسبو رايوا انا نزنغز كاب زوعلا نفسي كطفي زمرت كم حد اتراوسي اب زخونه نا ايتيوبياوያን ተጎራቢቴ اب ኤርትራውያን كنات كخفت አይደልኒ كم سب ماليت انا كم حد ኤርትራዊ ناساس امرت عديدي اوشت حزبيدي كويني ازقالسو تزعقمي مالتي انبر مس اورومو مس امحارو مسغله ناي كندي عمتات نحزبي ኤርትራ زصنوتو حجي بشم ناساس كاللو بشم نهدف كاللو ويله وا مستمناي زبنات نحزبي زصنوتو مسون كونه كلني انا كم حد ኤርትራው مالتي كم غبر تاعين زي غرفتي فتحن لوطن زبل زلكو مسون كيد انتاي فتحن لوطن كم صالو نحزبي ኤርትራ كم صالو يكلني حجي ازم تغارو اب حرام مريت علينا زبلو خاني دومزوم كاب اب احمد عطقم قلبهم كاب اب احمد من اب احمد جونوسايد فصيملنا يلوم زخصو صنحو هجي مغبن دومزن هيبو تغبرو مالو اجي اب احمد مسحواتكم تقاتلوا بلو مالو بقى ححم شش دي قال او دومز جمر سبله كندي سراويت تግራይና او زخدلو انتاي مخدي هلكا بقى دومز الله مغبلو ولا عفو خوفيته جو نناصنت تግራይ دو نقل خبلكا خلني نو تحنت زاربواون نحو واحد مقلايم زبلخا دحر حوحات مقلاي كحزب تግራይ انت اخون تمنيلو تግራይ انت اخون تدلي ويلكايم ازي اخبلو هاي كقولني مي سلازي زما حرام مريت علينا زبلو كن مقاله اوارح بدوموس تعاسيب كاموت زبل رئيته زهبكو بقو قنعيو حجون زي تعاسلو مالتي حجون زي تعاسلو ابز قرابا غزي مسكين حدا كابتوم تي دي اف حدا من اسيت سويو حجي زي خلطه معاتاتون تكونهات كمي يزلو اي دون نو جين بقى اخيلو ميم نساتهم ساتهم اخيلو مهم حجي بعزي اب سكرين عريبني زلنا مراحيهم بقى ابلع الخوين يززز كان بعل اسياس كان بعل اب احمد كزن چكانات مرحتي كومي هجينسو اب شنچورا ديزلو اب بلاسو ديزلو اب حاده ديزلو كاب اب احمد ميليونات مزوهابو بعلزي ود انطرون بعد صادقانن بعل جيتاچوين بشم ازم اب حرام مريت علينا زبلو منسيات مليونات ينكب اكابي اب احمد زقفلو قال حيالات حجرات ون نتعقرقر كقصل زدليو بقى سن كان اب احمد زهبوا حيالات حجرات كهلوا حجي ناي تغارو صدام انتا يخون زل حجي
ንገንዘብ ክትብል ተጋሩ ኣብዚኣ ትሕመ ኢኹም ኣነ ዝኾነ ትግራዋይ ክቕየመለይ ኣይብሉን ልክዕ ብትግራይ ሓያል ሽግር ኣጋጢሙሎ ምስ ኩነታት ዘጋጠመ ማለት እዩ ጢመት ኣሎ ኩሉ ነገር ኣሎ ሕሰም ኣሎ ግን ማለት ሓያል ተጻዋርነት ኣብ ተጋሩ ኣሎ ማለት ጢመት ክትብል ከለኻሲ ሓያል ተጻዋርነት ኣብ ተጋሩ ኣሎ ኣብ ህዝቢ ትግራይ ማለት እዩ ግን ከኣኒ ንንጌራ ተዓሲቦም ዝኸዱ ተጋሩ ከዓ ብዙሓት እዮም ኣነ ሕጂ ኣብ ኤርትራውያን ተጋሩን ክሪኦ ከለኹ ናቲ ግምታት ማለት እዩ ናይ ኤርትራውያን ናይ ድኽመት ኣሰላለፋ ኣብ ፖለቲካ ኣሎ ኢለ ዝኣምን ዋላ እዚ ደንበ ፍትሒ ንሪኢኻሲ ብሰንኪ ድኽመት እዩ ሲኢሉ ብውሕዳት ተበለፅቲ ብውሕዳት ዩቲዩበራት ከም ደስ ዝበሉ ነቲ ደንበ ፍትሒ ዝፈናጥሕዎ ማለት እዩ ገለ ከዓኒ በቃ ከምዚ ገለ ምስ ኣብ ኣሕመድ ክንሰርሕ ኢና ዝብሉ ዘለዉ ከምኡ ማለት ሕጂ እዚ ናይ ኣሰላልፋ ናይ ማይስ ናይ ፅባሕ ድሕሪ ፅባሕ ግምታት ንጹር ግምት ኩልወካ ዘይምኽኣል ናይ ኤርትራውያን ኣብዚ ድኽመት ኣሎ ኢለ ይኣምን ኣነ እምበር ሓደ ክልተ ዞም ሸቀጢ ወኣብ ላዕሊ ንሪኦም ሰባት ኣለዉ ብገንዘብ ብዙሕ ሓነፍነፍ ዝብሉ ከም ኤርትራውያን ተልካ ግን ብዙሕ እዚአን ክንክፍለኩም ኢና ኢልካ ዳርጋ ኣብ ምትላል ብዙሕስ ኣይትረኽቦን ኤርትራዊ ተጋሩ ግን ኣብዚኣ ብዙሓት ተጋሩ ክዳናገሩ ይርግዮም ኣነ ብዙሓት ማለት ኣነ ሕጂ ልከዩ ህዝቢ ትግራይሲ ብዙሕ መሰናኽል ዝሓለፈ ወላ ብጢመት ተልካስ ልዕሊ ህዝቢ ትግራይ ልዕሊ ህዝቢ ኤርትራ ከማን ብዙሕ ሽግር ኣጋጢሞ ክትብል ትኽእልኻ ወላ ቅድሚ ናጽነታት ዝነበረ ብዙሕ ነገር ማለት እዩ ንገዛእ እሱ እቲ ትግራይ ከዓ ማእከል ስለ ዝኾነ ምክንያቱስ ብኤርትራ ብዓፋር ብኣምሓራ ብኦሮሞ ወዘተ በዚ ብኩሉ 360 ዲግሪ እንድሕሪ ዝኾነ ነውፃ ኣጋጢሙ ዕፁቱ ትኾን ኣላ ትግራይ ማለት እዩ ሕጂ ከምዚ ተመሳሳለሲ ዳርጋ ኣጋጢሙ ኣሎ ኣብ ተጋሩ ሓያል ጢመት ከዓ ኣብ ዝተፈለ ዘበንዲ ግዜ ተራእዩ ብዙሓት ተጋሩ ክሳብ ዝሞቱ ነቲ ወላ በቃ ነቲ ሽግር ፈንጢስካ ንምሕላፍ ዝሓለፉ ተጋሩ ኣለዉ ክሳብ ሕጂ ማለት እዩ ገለ ከዓ በቃ ከምዚ ሕጂ ንሪኦም ዘለና ንኸብዶም ክብሉ በቃ ብዋጋ ህዝቦም ዝጣልዑ ተጋሩ ከዓ ኣለዉ ብዘይ ቀል ዓለም እቶም ቁናዓት ተጋሩ ክትቅየሙልና የብልኩምን ተሓቂ ኢና ንሪኦ ዘለና ተሓቂ ማለት ባይታ ዘሎ ሕጂ ንኣብነት እዚ ወዲ ኣንጥሩ መሪሕዎም ዘሎሲ ኦኬ ንሕወሓት ኣሊኻያ ንትግራይ እንታይ ኢኻ ትደልያ ንህዝቢ ትግራይ ናይ መጻስ እንታይ ኢኻ ትደልዮ እንተልካ እዚኣ ይብለካን እዩ እዚኣ ኣይብለካን ክብለካ ኣይክእልኒ ምክንያቱ ዕጥቁ ስንቁ ደሞዙ ኣብ ኣሕመድ እዩ ሕጂ ዝኾነ ትግራዋይ ክርዳእካ ኣለዎ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ኣብ ትሕቲ ኣብ ኣሕመድ ምቕጻል እንድሕር ኮይኑ ታይሞ ኣብ ትግራይ ሕወሓት መሪሓታትን ካልእ ፓርቲ መሪሕን ዘሰይመን ኣብ ትሕቲ ኣብ ኣሕመድ እየን ለዚ እቲ ኣማራፂታት ሕጂ ተጋሩ ኣነ ሕጂ ማለት ትዝበዝሕ ትግራዋይ ሕጂ ሲ በቃ ከመይ ኢሉ ካብ ኢትዮጵያ ወፅ ከመይ ኢሉ ሃገር ይኸውን ከመይ ኢሉ ናይ ዘጋጠሞ ጆኖሳይድ ካሕሳን ገለን ብኸመይ ይሓትት እዩ ዝሓስብ ዘሎ እምበር ከመይ ኢሉ ስርኡ ፈቲሑ ኣብ ትሕቲ ኣብ ኣሕመድ እንዳተጓናብሐ ይነብር ዝሓስብ ትግራዋይስ ውሕድ እዩ ሕጂ ኣነ ሕጂ እንታይ እዩ
إذا ودا أنطره هجسي نبحكي ودا بات تقرواي دي مالسي تراترنو منا مالسي حزب تقراي سي أب كونات صنيحو كساب حجي تقراي بملئتاسي ناس هتكوني كالتن قال حزب تقراي سي أبتين داتا تنبرالو دقو عذاب نحدو قوو مالتي تفدرالون بقى نحساب تناي فريتاري خمزة نسمع زلنا حسابتي زقوبهم من حزب نتقارو بزحينا نرئ زلنا حساب ندادخ عصو ايه حساب كمز بقى كمز عينت سقطسي رئي ايفلطنا حزب تقراي عب كمزي نجر كله ولا عسرت جيزي نحو حصل ايو قدام منت كابتناي قدام سقطي كميل كات وصيل كا هم تقراي كتحسب زلك كامبر حزب تقراي كمزي شجر كلش تقراي بعلخا نبعلخا تواقع على ما يكون هجنا بزي نجر زي تيوم زلو بقى كبدخا اب تقارو هجكم له بانجرا بمجب صلا حزب سبات ترئخا هما بقى ሃይማኖቶም እንጀራ እኽሊ ኮይኑ ስማዕካ ሰባት ማለት ማንም ፍጡር እኮ ወዲ ሰብ ብዘይ ምግቢ ክነብር አይከልኒ ግንገ ሎም በሊዕኻ ጽባሕ ትመውት ተትርጉም ኣሎ ህዝብኻ ንኽትቀትል ብገንዘብ ህዝብኻ ትቀትል منات زخون التقراي ولا تما هجيتا ما بحارة مريت تخدو قال تدي اف سي تواريتكم دهم حق حاش ماليس من سي تقراي تي دي اف زنبري قال سسي لعل كبري حيزو يبحق بعلم درجاون بقى زدنق مالتي اب تقاروسي مواقلو كنات عريفي فلني اب تقارو تأمر تاريخ زسرح ولدوغن زنا حجي تدي اف زبالي كل نجر قاتيم وين اي سنكلن اي تسوئن اي داو اي سأنن اقرو اي سأنن عينو اي سأنن هيكونن تحطو جنك اي تعلمي عدقي يبلو مشارف يبلو بقى تقرايسي دقماي بخالقو تاير كساني زبلي تبع من سي تبع ولدي دز تدي اف كمز عين التبعات زوننا اللومي ندوموز نمجبي كبل اللي على حارة مرت هتحتي بعد أبحمد كقماطع خطريهم السمع عنقن ولا حد سبقون يوج هيك أنا قل عالمي بالله أنا كم حد إرتراوي تجراي نابنت إرترا بإرتراويان نمبر حدا ما نم تجرواي وحدا ما نم سوداناوي ما بقعد لوخ مر حيدلني أنني إرترا أيدلني تجراي كأخ ما هتكون يزدليا تقراي كأخا ما هتكون يزدليا حزب إرتران حزب تقراين تخوابيرو تحقاقيزو كنبر دا أمبر إرتراوي كاب إرترا غيدو نحزب تقراي سلطان حيزو صاوتو له أيدلني حدا تقراوي كاب تقراي مسيو آب إرترا أدنا جيرو سلطان حيزو كم زبعل إسياس نحزب إرترا صاوتو له أيدلني أيفكرني جي إرتراويان تقارون نزي نقر زي فلالينا نردو هنكلالينا نزي نقر زي فلالينا كنردو انت زي كيلنا إرتراويان تقارون باب غرب كنتسأنت مخانا كتفوطوات كلكم كنتسأنت مخانا كتفوطوات كلكم سلازي إذا ما بحرام مريتا لنا إذا مس أبي وقينا لنا زبلو كدامات قلقلة تقارون هذا تناي بقى ني ربح الكا سو قال عندي كله فلوطي جنكينو اما صاصون ولد اون فتشوا تقارو لك كمزي بوغن اترا العلني هزولنا حساب اب تقرايون كم انصرت نغر حون اغودنكم ينازلنا احنا اترا بدك أبات إرتراويان تمحادر كنبل كلنا أنا نزغمين مالتي تقرايك أبدك أبات تقارو تمحادرين نبسلنا سلامنتاي
كتصفف تنجر كتصفف زخلتي هزب نزنجرات زيو أتصافيفو حوات مخانو خا فليتو تخبابيرن تحجاجيزم إحبار حسنوت يقمت نحبار وحسنوت خا يكتاتلا صبو جيرو امبر إذن بولدو بأماصاصا زساقيو سبات ካብ ኤርትራን ትግራይ ይኸይዱ ካብ ትግራይ ንኤርትራ ይምፁ ንሱዳን ይሳገሩ ካብ ሱዳን ይምፁ በቃ ሓደገኛታት እዮም በቃ ኤርትራውያን ተጋሩንሲ ካብዚ ነገር ዚ ብጣዕሚ ካብዚ ፀናሕናዮ ክንወፅእ እንከላለና በቃ በዓል ሒመቱን ረአይዎ ንጹር ታሪኽ እኮ እዩ ሒመቲ ኣግማል እንዳሸቀጠ እዩ ንሱዳን ንመላለስ ነይሩ ኩሉ ዝፈልጦ ታሪኽ እዚ በብቁር ገንዘብ ምስሓዘ በብቁር ብስልጣን ምስሓዘ ነቶም ዓረቢና ዝብሉ እንዳኣከበ ሕጂ ነቶም ደቀባት ስደናውያን በቃ ብተመልከተለይ ንጹህ ህዝቢ የጽንትዎ ኣለዉ ከምኡ እዩ በቃ ብወለዱ ዝሳቀ ሓደ ጨካን ስልጣን ድሕሪ ሒዙ ብዛዕባ ስልጣኑ እምበር ዛዕባ ህዝቢ ኣይጉድስን ኤርትራውያን ተጋሩን ኢሳያስ በህዝቢ ኤርትራ የጎድሶ መስለኩም ኣይጎድሶን በህዝቢ ትግራይ ወና ኣይጎድሶን ኢሳያስ ኣይጎድሶን በቃ ምክንያቱ ኣብ ኤርትራ ታ ኣማጻጻ ትብል ከይትልዓል ሕማት ሓዛይ ዝሕዘካ ማለት እዩ ንተጋሩ ወላ ከም ሰብ ጽቡቕ ሓስብ ንሕር ኮይኑ መበቆል ተጋሩ መበቆል ትግራይ ስለ ዘሎ ወይ ወላ እዚኣ ንኸይበሃል ከማን በቃ ንህዝቢ ትግራይ ካጥፎ ጥራሕ ይደለይ ኢሳያስ ማዕረ እዩ ህዝቢ ኤርትራ ወላ ንህዝቢ ትግራይ በቃ ሓንቲ ኢሳያስ ጽቡቕ ሓስበልካ ካይትሕሰብ ሕጂ እውን እዛ ኣጋጢማቶ ዘላ ሽግር ፈቲ ጸሊኡ በቃ ነዚ ህዝቢ ነዚ ክልተ ህዝቢ ኣራሂብካ ኣብ መንጎኦም ኮንካ ህይወትካ ምድሓን ስለ ዝበለ ደኣምበር ኢሳያስን ከም በዓል ኢሳያስን ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ጉዳዮም ኣይኮነን ንምንታይ ትዳነገሩ ሰባት ብኸምዚ ሕጂ ተንገለ ኤርትራውያን ተጋሩ ተፈቲሖም ኤርትራውያን ዘይተፈትሑ ገለገለ ተብሉ እንታይ አንቺ ክፈትሐካ ኢሳያስ እንታይ ኢሉ ክፈትሐካ ኢሉ 360 እስር ቤት ሰሪሕልካ ዘሎ ክጥዕመካ ኢሉ ድዩ 34 ዓመት ሕግን ሕጋውነትን የብልካ ቆዋመ የብልካ ፓርላማ የብልካ ኣይትምረጽ ዝገረካ ዘሎሲ ህዝብኻን ሃገርን ዕኒዋ ዘሎሲ ክጥዕመካ ኢሉ ድዩ ተም ኤርትራውያን ክርዳእኩም ክኽእል ኣለዎ ትነገር ንሱ ስለ ዝኾነ ይኻነኝ ደንበ ፍትሒ ዝኾነት ምንቅስቓስ ብሕጅውን ብደቀባት ክምራሕ ኣለዎ ንብለኩም ጽልካ ኣይኮነን በቃ ናይ ወለዶ ናይ መንነት ናይ ማጻጻኣ ሽግር ዘለዎ ሰብ ኣብ ስልጣን ድሕሪ መጽዩ ጨካን እዩ ብጣዕሚ ጨካን ካልእ ኮለላ ኣይትበሉ ኣብ ኤርትራ ዘሎ ታሪኽ እዚ ኣብ ሱዳን እውን ብበዓል ሕሜት ዝፍጸም ዘሎ ታሪኽ እዚ ህዝቢ ትግራይ እውን ነዚ ነገራት እዚዩ ርእዩ ቀጢፉ ነዚ ነገር እዚ ክሰርሓሉ እንተዘይክኢሉ በለኩብል እዮም ከም በዓል ኢሳያስ ከም በዓል ሕሜት ኣብ ትግራይ እውን ትነገር እዚ ስለ ዘስጋአና እዩ ኤርትራ ተሓጺባት ጽሬ ኤርትራ ብደቀባት ትመሓደር ንብለኩም ዘለና ትግራይ ተሓጺባት ጽሬ ትግራይ ብደቀባት ትመራሕ ንብልሲ ስእልካ ኣይኮነን ኣነ ሕጂ ሓቂ ሓይሽ ኣብ ትግራይ ናይ መጻጻ ሽግር ገይረሎም ብህዝቢ ትግራይ ዝቆትሉ ዝኣስሩ ገለገለ ዝፈልጦም መራሕቲ ኣለዎም ከም ሓቂ ክሳብ ሕጂ ማለት እዩ ግን ኣብቲ ገለገለ ንእሽተይ ሓላፍነት ሒዞም ዘለዉ ሰባት ግን ናይ በዓል ኢሳያስን ናይ በዓል ሕሜትን ተመክሮ ክሕዙ በቃ ትኽእሉ ኣለዎ
تقول له زمرحي ناي حرام مريت ود أنطرون بقى فتش لك مغنيات سلامتاي هيجي خفتش الله زبل زلخ أنا هيجي أما أسأل السبزي خفتش الله زبل زلخ يمكن كان أول ولا روما كنت تفلتو خفتش الله مغنيات عبز حجي جزء حزب تجراي طريقته هيوته كل نجار عنيو قاليو كاب جزء تسديدو أبتندتات عذاب دقون دحرجوه زنبر زلو حزبي كمي جيركا تقرواي كونكا تسانيكا قدامنت زبحال كمي جيركا كم تجارو تعود زلك بحد خسرح زلك امبر اكم زيكلو حزب تجرا كم جيركا كنا تحد تقبر كمي جيركا ولا نقص حسوسي كمي جيركا اما باتي جونوسايد فصيم لي تقول اب احمد بو عتقي توهيبكا بو قلب توهيبكا بو كل نجار توهيبكاس صلاح حوحت يلنا بالكاس كنا تحدحت ناي تجار تولع طيب ناي حزب تجراي اي قد سكانسا ناي كبدخا اي زقد سكا زود انطرو هجي حاليت ناي تجارو ايكونن بقى دوموزو خميل يركب وزتين صبو ما قبه بلع دحان غنزب كخفل بقى ود انطرو نسي طاب تحيز اللون سمعينا منكم نوعو إلهم كوغوسكوس سمعنا دوموز علنا اخلي ملي بقى كم قد نخاها مقبة تبلع عندها كو سمعنا مزم اتحرى مريت كينا لنا زولو بقى علام ناي دوموز ناي مقبة مبلعني زخونة تقرواي نحططه ود عن طرسي اوكي حوات على خيا بدي حرقسي نهزب تقراين تاخاتو دلين تلك بقى توصل بتحت ابو احمد بلكا هو بقى نسا جي ني دومازيلكا حزبخا مقتال نجيزاوي مغبي خطركب لكا اب حزبها كونات حد مولعسي اتون حزب جبني تقارو حتيات انا هجسي ابزيا لومي سلط أنا خزارب سمعيو كوفيلكم كتراد أقول لكم نوري يخبل صنيحو سمعيو أبقى الأوانات كأني انتهي بالنيرو بذو حساب ندا سمع زو مصا نغير الله اجي ازي سلط أنا زم جنبار بلانسز بالمساعب احمد زلوسي ببرد ديكون نسأسات كوغوط مخيدم زلو وي مارسي ولا حنتو كفل اللي يبلو من بعل سلطنن بعل ودن طروز نسي اب تحتي اب احمد يوم كلهم ولا حنت فل اللي يبلو من ولا حنت فل اللي يبلو بعل هجسي بوغن ايرترا من راينا اب احمد سي افلطوني ايرترا كم هاجر كسحيبه بحري جزءات اثيوبيا يو عسب ناتي يو نابل مسؤون سرحينا زلزلو جي بعسلت أنا ناي مسايت إرترا حلم لهم الكاخ تزارب تخل كمي جيركا مغنياتو أب حمدو كو صبح تقليم كان نختو بلو ناي تخلنها كو كوم النابل خلو مسخا بحدو خوينا ني إرترا خن أتو إنا انت إلكايو ندحر أتي خاسي وصال لي انت الكايا غوا كنتاكا نابي كو وصدا انت الكاسي تقليمو كماليتي أي تقلمكان جيسي أب حمد بزو بلو زلو نتزارب بعد سلط أنا خاني كم زامس أب أحمد كنسرحنا زبلو زلو سي ندحري تعوي تمسي شعونا أب أحمد وصلنا انتيلو مسي أي وصلني انتيلو مسي من يتألم زلو بعد سلط أنا يمتألمو زلو أب أحمد مالتي أب أحمد كو هج أنا تصير الزاربالو هجي بعد ود أنطرون بعد سلط أنا نسي سراويت فيدراليوم بقى سراويت فيدراليوم هجي نابنا سيلنا نسلت أنا نحري حتيتكمو مس أب أحمد كنسرحنا مس أب أحمد حبيرنا نإرترحنا عطوينا تبلو لكم أوكي
آتهم تعودكم نأب أحمد وصالنا انتيلكمو نو أي وصين ممسيين وص زي كونس ممسييكو زيني مسبلكم نو إلكمو سي من يزخحد زلو بعسلت أنا مزخحدو زلو مالتي نات أب أحمد زاد زبلا زلو هج أنا تصيرو كم عيلنا تزاربو خلو مسخا نوجنينا نحيلكايو مسخا نسرحنا نتيلكايو وا ناندا سمع خاين دخا مسو تخيت زلخا لذي صباح تقلي من نغت بلا يدخلنا صباح تقلي من نغت بلا يدخلنا ساعة طول مزلخا صباح مالتي بحر وصال ليلكايو خاب إرترا مالتي نه بوغن بعسلت أنس إسا جيتهم نبعل سلطنة كتحتوهم تدلي سبات حتتو ما بزو قدايسي بس أب أحمد كنسرحنا تبلو زلوكم سي إلكم نتنقر سرعيوتم سبات رأيوو تقارو خنكون ودعان طرح حتتو بدك الدخاتات أين تصعود أبب استعملنا هاجر كوينا ودعان طرو نحوحات صلي خايا أوكي نحوحات على خايا بدحرو ان تقاروسي وين تقرايس انت اخات تدليا نا جونوسايد حطو تحت تخل دخا اب تحت اب احمد كونكا ني هاجر حطو تحت لنا تخل دخا اب تحت اب احمد كونكا الكايوسي وخبلك كايكلني هجي خدا نغرك او قال خبلك خالي كنا اي كالني اب احمد عقينيو زهبو زخونه نغرات بسلام قالن كاني نود أن تروسي أنت عينت كستوما غير له يزفلتو أب أحمد من هسألك يكونن نا أب أحمد أب أحمد نود أن ترو حيال سراويت كو أكب كله يقواص أسري ناي صباح نيدور صباح مقواص أسري زغورو من هاتكم حوحات كوينون صباح أنصارو دو نخيدل مالتي حجي أطمها بحرام مريت تخدو من إسات تقراي نهزب تقراي حاليكم تخدو أيكونن وي مسائي تقراين مساء تقارون رئيس لزلكم تكايدو حرام مريت أيكونن بقى نخبدوكم ندمسكم لكم تخدو زلكم بنصر كرداكم مالسي قاليام بقال عزارون يرم كان أبت مجمرتا دوما زالنا مقب ملئي اليوم زارون يرم تمجمرت حرام مريت كجمرو خلوكم إلى مزارون يرم تقد حق نساء بر بهزب تقراي حوحات وصع غيرنا له وي قلقله سيكونن حرام اللي تاخدوا بقى ገንዘብ كنت تركب وكل مقب تبلع له زي حجي اوكي اذ بخمزي زتبقى حيلسي نهزب التقراي مودعته انتي انتلكا شقري ابز حالفه معالتا تواقي مالو بقى كساب عقم زلوهم بزخبدهم قصلي ابزي قال معالتات مرحله هيمانوت كيدم لمينمم كراد وانفتينم قلقه بخمس خطو خونو اي تخلنغا بقى سب بقى حلونو حد إرتاوي حلونو بواقع حزبين حقرين إلو ندحر زي تبقيسو بوشتو مالتي بخم عينة صنعات دو زي بلا إرتاو ترقم يبلو نهزب يرتاح طوم يكلي حدا تقراوي كا تلمينو مسكالاك إنو متخيل كالو زي كونه نقرات كحاسو زلوو سلا تقارون تقراين بقى ناي ولدتات صنع نصر رأي حزو دو زبل سب انت زي كوني لمينكا او دو كتب لي تخلنا لمينكا دو كتب لي تخلنا لذي اليوم اب حرام اللي زلو لمينكا كتستخاخلهم اي تخلنها تلمينو ولا نوش تقرأي آتيهم
بقى اتا جيجا مخانو يقرأتا سوري إلون كعاتون حزيك إلون تلمينهم طرح نحرقاتهم أوش تقرأاتهم ون قال سريحة كاكايديهم بزيك العالم هذا سور حل زلك نزي لذي وي تقاقينا كبلو اللوغم نحنا أنا هجي تجيجا تقاقينا كبلو اللوغم زلونسي أوش تقارو كنا محدرة قالون يلون يكون كناتي حطو بقى تحطوهم نتقارون نتقرأين بحر خوينو أب تحت أب أحمد مخانس جبنيو بقى بطعم جبنيو سيز الزرب زلمبر حوحات قنوعيو تنكال بارتتات بتقرأي زولا قنع أكينين أيكون كنز زولو خانين زون هزب تقرأي ملكات أوكي هجي إذا مسابات زيام حجي لمنكا نوش تقرأي نحريتي خايوم كال حدقا كال ودا بيتاتيهم كسرحو تايدا وي تانقر بقى تقاقين أينا إلان كاتلو ويكا بحيل هتقوات أصرهم تقدر لك تقارو أبز نقر زيو بقى كوميو هزبن بدرجة دحنة هزبن نحر حاسيبك نوحدات قودلتنيات مسكين كن كتب لهم يبلكان يا ناي سياس ولازم هجي أبز قبص مسكده سياسي إثيوبيا وين زمني أب أحمد سياس فريحي نابتن زخيد زلو قلقل لهم يزاروا يسمع له كساب حجن سياسة يفلطون مجمرتا مس تقراي كعرق له فريحي ويلم زارب نيرو اوكي مس تقراي تعريق شجري يبلون مس سدناويا ونت فرقي شجري يبلون ازي كل نجر أبغض نزولو أكل حيزو ناب قبص قيدالو إسياس صلاة إيه زبالكا كساب زطفعكا ولا علم ملو أبتحتو ويمس أخو دبا دحر عيبلني أين عاكاني إسياس لزي فلطو مساكن حجي فريحي كواي إسياس نقبص زخيزلو فريحي كواي أنتم سبات أردوهم بيام حرنيا جيركم إساس صلاة قتيلو الرقاقي صهم زمته كاي فلت عقد فكاني كم زانا جمل دي مثلني قتيلو زمت كان زي مت كان شتي تكاز خيد جمل دي مثلني بقى سياس كهومي كساب صلايو تمكر لي مهنا انتايو ثورة إرتراسي حيالات بلحت تبعات مهورات بقى بسياس طفيهم مالتي مهنياتو نزيان كمية بيلت في يوم فلتي حيالات سبات تبعات بتمرتون لعلو تبعات كدحر زيولو نزيان بخامي كتفوهم تتنكيو تمكرو يوسيدو هجي سخا إثيوبيا حيل كايو أي حيل كايو بقى نحد صلاي كساب تطفؤو شلل كتبل يبل كان تبل حسابنا إسياس كاب ثورة إرتراي حزوا مهنياتو زيد فورو مرحتيو بتنقاقط أطفئوهم نداطفؤهم مصي مالتي بتبعتهم ببلحهم بكل نغورهم مالتي مهنياتو نزم حلفت زيان كاطفؤ كله ندحري فليط امو كنحسيو مهنياتو اعمل لهم تبعت عليهم ندحر فليط امني بدحرو خاطفوني ام سلازبله بتنقاقه زي هجتو مكرو سلازخونه نسياس ولا إيرتران تقراين بحد خوينا ناب أحمدسي أب حنت معلتي كنطفو نخلينا زبل حساب ولا انت حلوه جن ملو بملو قصاب زطفعكا بخوم تأمامين خيدا يكلني علم ملو ولا أقودني كن نابل خزور خدي ها هجي سلمتين عوكم إساع زقتوه
سخا لعلو عقم سلا زلكا غلغله يكونن صلاعي ግን ስለ ዝኾንካ ክሳብ መወዳእታ ሬሳ ዝቕይረካ በቃ ዕላማ ናይ ኢሳያስ ንሱ እዩ እዚ ተመክሮ እዚ ኸዓነ ካብይ ረኺብዎ ካብ ሰውራ ኤርትራ እዩ ምክንያቱ ኣብ ሰውራ ኤርትራ ሲ ነቲ ዝኸዶ ዝነበረ እንድሕር ፈሺልዎ ከምልጥ ኣይክእልኒ ቀልጢፎም ግዳይ ክገብርዎን ክቋፅርዎን ድሕሪ ፈሊጦሞም ማለት እዩ ኢሳያስ ግን ዝኾነ ኤርትራ ዋላሲ በቃ ናይ ኢሳያስ ነገር እንድሕር ሪኢኻሲ ብዙሕ ነገር ወላቶም ናይ ቀደም ተጋደልቲ ሽዑ ዘይርድኦም ዝነበረ ሕጂ ዝርድኦም ብዙሓት ተጋደልቲ እዮም ዘለዉ ገዳይ በዚ ኣባኢስዎም በቲ ዓራቕ ኮይኑ መጽእ ንገሊኦም ከም ዝእሰሩ ከም ዝርሸኑ ገይሩ ንሱ ከም ዘይፈልጡ ኮይኑ ይመጽእ እዚ ሕጂ ዝተመክሮታት እዚ እዩ በቃ ኢሳያስ ብኡ እዩ በቃ ብኸም እዩ ዝኸደካ ዘሎ ንኤርትራዊ ብኸም እዩ ዝኸዶ ንዝኾነ ጸላዩ ኢሳያስ ልክዕ እታ ስልጡ ንሳ ሳይ ምክንያቱ እንዳተዓወተ ብኣይ መጽኡ እታ ኩሉ ግዜ ተዕወቶ መንገድኻ ክገድፋ ኣይክእልኒ ኣብ ኣሕመድ እውን ከምዚ ኢልኩም ብኣቢ ኣምሓርኛ ንሕሪግ ዘረዶኦም ረኺቦም ጽቡቕ እዩ ኣይፈለጡና ኣለዎ ባለም እምበር ፈልጡና ይንደሊና ክጠፍኡ ስለደሊ እንደልዮም ተድዮም ምክንያቱ ከመይ ጌርካ ንጸላኢኻ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ወራር ዝገብር ንኤርትራ ክወራያ ዝብል ኣነ ወላ ህልም ይብል ጉዳይ ኣይኮነን ህልም ክብል እየ ትደልዮ በርከ ንሕሪ መፅኡ ዝቐትለካ ንሕሪ ኮይኑ ዋ እንታይ ዳ ህይወትካ ተድሕን ክጠፍእ ኣለዎ ንሱ ድሕሪ ሰላም ገይሩ ክነብር ዘይክኢሉ ማለት እዩ ጉዳይ ኤርትራውያን ቀሲና ክንሰርሕ ዘይምኽኣልና እኮ በቃ ከምታት እኮ ሽግር ኣጋጢምና ዘሎ ንባዕሉ ኣብ ጉዳይ ኤርትራውያን በትን ከኣትዎ ይፍትኑ ስጋኣታት ይፈጥረሉ ንህዝቢ ኤርትራ ካብ ውዳቤታ ተወዲቡ ናይ ውሽጡ ክሓስብን ክሰርሕን ይሽገር ኣሎ ህዝቢ ኤርትራ እዚ እውን ዕድል ንበዓል ኢሳያስ ኮይኑዎም ኣሎ ስለዚ ሓደ በቲ ሓደ ህዝብኻን ሃገርካን ክወርኻ ደልለው በቲ ሓደ ንሓድነት ኤርትራውያን ብስግኣትን ገልን መቃቂሎምና ስለዚ በዓል ኣብ ኣሕመድ ዘካይድዎ ዘለዉ በቃ በቲ ስግኣት ዋላ ግደፎ መቲና ብኤርትራ ኣቲኻ ወራር ጌርካ ንኤርትራ ትወርር ንህዝቢ ኤርትራ ብወራር ከምዚ ናይ ህዝቢ ትግራይ ሓደጋ ንኽትፈጽመሉ ንስሞ ግደፍዎ ወላ ኮፊልካ ብዘረባ ዘካይድዎ ዘለዉ በቃ ንኤርትራውያን ሓደጋይ ወላ ነቲ ኣብ ኤርትራ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ህዝቢ ኤርትራ ማለት እዩ በቃ ሰራዊት ኤርትራውን መፁና እናበለሲ ኩሉ ግዜ ብድፋዕ እዩ ዝነብር ዘሎ ናይ ስነ ኣእምሮ ኩናት ሓደገኛ እዩ በዓል ኣብ ኣሕመድ ኮላ ንኤርትራ በቃ ኩናት እውን ዘይክገብሩ እኮ ክእሉ እዮም ግን ተዳሊና ኣለና ድልዋት ኢና ሎሚ ፅባሕ በዚያ ክንወፅእ ኢና ሓንቲ ግዜ ወስ ምስ በልና ዝተስእ የለን ገለ እንዳበሉ በቃ ነቶም ደለይቲ ፍትሒ ኤርትራውያን በታቲኖምና ኣብዚ ጉዳይ እዚ ሕጂ በቃ ዝርኒኦ ዘለና ገሊኦም ኣብ ኣሕመድ ተፀጊዖም ገሊና ከዓኒ ህዝብናን ሃገርናን ጠፍኣሉ ዳኣ ምንታይ ፍትሕን ገለን ሕግን ኣብኢና እንትኸሉ ፅባሕ ስለዚ ክትነገርኩም ድሕሪ ኮይኑ በቃ ንኢሳያስ ዝተወሰነ ቃልስና ኣካየድና ህዝብናን ሃገርናን ዝውሓሰሉ ከዓ ነካይድ ንብል ከዓ ኮይና ገሊኦም ከዓኒ በቃ ምስ ኣብ ኣሕመድ ኢሎም ከዓ ንሪኦም ኣለና በዓል ሰልጠነ ማለት እዩ ሕጂ ብብዙሕ ነገር እዩ ማለት እዩ ኣብ ውሽጢ ኤርትራ እውን ህዝቢ ኤርትራ ንገዛእ ርእሱ ሻቁለት ኣለዎ ሰራዊት ኤርትራ እውን ብዛዕባ ጉዳይ ኤርትራ ንኸይሓስብ ኩሉ ግዜ ተዳልሎ ኣብታ ድፋዕ ምስኪና እቲ ነገር እዚ ሕጂ በዓል ኣብ ኣሕመድ ንሕሪ ጠፊኤምልና እንተ በታፈኖ ድዩ እንታ ገለ ንሕሪ ኮይኖም ጎይ ብድሕሪ በቃ ናይ ኤርትራውያን ነገር እውን ኩት ፍርቂ ተዓዊትና ኣለና ማለት እዩ ምክንያቱ በቃ ጉዳይ ኩሉ ኣብ ኢሳያስ ጥራሕ ክጥምት እዩ ብውሽጥን ብደገን ኩሉ ኤርትራዊ ኣብ ምቋምና ምድጋፍን ዘሎ ብድሕሩ ናይ ሓባር ስታይ መምህንያታ ክረክብ ኣይክእልኒ ኢሳያስ ግን በዓል ኣብ ኣሕመድ እውን ክጠፍኡ ኣይደልዮምን እዩ በቃ ኣይደልዮምን እዩ
بتحد جيسي فانو جيك كلتا نجر مايس إسياس فانو حيزو ني عبا إثيوبيا حلمو كعود تخيلو من البات فانو خاطو يديليو خون فانو 4 كيلو اتيون إسياس حلمتات إسياس كتكبر نحزيكي إلي فانو بكا إسياس فانون 4 كيلو خاطو يديليوني مناتو بكا أزي نجر زيسي توم ህዝብታት እስኩን ፈልጦን ከላለና ብዙሕ ሰብ ፈልጦ እንዲ ግን ንዑ ዘይፈልጥ ሰብ ካሎ ንዑ ስለ ዘይፈልጡ እኮ እዮም ዞም ምስ አብይ ኣሕመድ ክንሰርሕና ዝብል ዘሎ ኤርትራውያን ነቲ ነገር ከሞም ስለ ዘይርእይዎ ዘሎ እኮ ኣይፈልጥዎን ኣለው እዚ ኣብ ሓራም መሬት ኣለና ዝብል ዘሎ ከዓኒ በቃ ዶመዝን ምግብን ክረክብ እዩ ዝኸይ ዘሎ ታኩናት ምስ ኣሕዋት ምስ ተዋግእ ህፅዋሕ ዲሆም መወዲ ሕፅባሕ ዲሆም መወድ ኣይፈለጠን ኣሎ ስለዚ ኤርትራውያንን ተጋሩን በቃ እዚ ነገር እዚዩ ብብዙሕ ክንሰርሓሉ ክንክእል ኣለና ግዳይነት ያእኽለና ቀንዲ ግዳይነት ናይ ህዝቢ ኤርትራ ናይ ህዝቢ ትግራይን ከዓኒ በቃ ኤርትራውነቱን ክሓብኡ ዝደልዩን ትግራውነቱን ክሓብኡ ዝደልዩን ኣክልቲኡ ዘለው እየም ቀንዲ ሽግርና ኤርትራውያን ተጋሩን ካብኡ እንድሕር ወፂና እቲ ናይ ካልእ ክንቆፃፀሮ ቀሊል ነገር ውሽጣዊ እንድሕር ዘይ ማዕራሪኻ ደጋው ተጻብኦ ብሉሙሉ ክትዕወተሉ ኣይትኽእልና ኣብ ውሽጥኻ ሓድነት ኣብ ውሽጥኻ ሕጊ ኣብ ውሽጥኻ ምትእምማን ኩሉ ነገር ክህልወካ ኣሎ ኣብ ውሽጥኻ እንድሕሪ ዝኾነ ፀገማት ኣልዩ ግን ህዝቢ ኤርትራ ሕጂሲ ወላ ሓንቲ በቃ ራይዎም በቃ ለዚስ ተስፋ ኣለዎ ዲ ህዝቢ ኤርትራ ሕጂ ብእስያስ ተስፋ ኣለዎ ይብሉ እንተ ህዝቢ ኤርትራ ብእስያስ እስቲ ሕግን ሕጋውነትን ኣይፅበን ህዝቢ ኤርትራ ብእስያስ ፍትሒ ፅበን ህዝቢ ኤርትራ ብእስያስ ናጽነት ሓርነት ዲሞክራሲ ምዕባለ ወዘተ በቃ ብእስያስ ዝፅበ ኤርትራዊ የለን ወላ እቲ ቀንዲ ደጋፋይ ናይ እስያስ ብእስያስ ህዝቢ ኤርትራ ወላ ሓንቲ ነገር ክረክብ ከም ዘይክእል ይፈልጥ እዩ ምክንያቱ ዕድመሉ ኩዕዝጨ እስያስ ብሕጅን ህዝቢ ኤርትራ ሕጊ ክገብረሉ ኣይክእል ፍትሒ ክህቦ ኣይክእል ህዝባ ዝቕስነላ ኤርትራ ከመዓራሪ ኣይደልን እስያስ በቃ ኤርትራ ምልእቲ ከም ከተማ ባፅዕ ዕንይዋ ህዝቢ ኤርትራ ከም ከተማ ባፅዕ ዕንይዎ ኣነ እውን ሓሲምን ኣሎ ክብል ከዓኒ በቃ ከምዘን ኩሉ ግዜ ዘይቀየራ ክዳውንቲ ተኸዲኑ ከዓ ኣብ ቪድዮ ሸካሕ ትብል ትሪኦ ግን ኣብ ተሓቂ ግን ኣብ ኣፍሪቃ ካብቶም ዝሃብቶም መራሕቲ እዩ 4 ሳልሳይ ዘሎ 4 ቢልዮን ዶላር ንደቁ ኣቐሚጥ ዘሎ ሰብ እስያስ ካልኡን ህልዎ ማለት እዩ ስለዚ ኤርትራውያን ነዚ ድራማታት እዚ ተረዲእካ ኤርትራ ተሓፂባ ትፀርት ኣለዋ ኤርትራ ብደቀባት ክትምራሕ ኣለዋ ዝብል ክሳብ መወዳእታ ክሳብ ዓወት ስርሓሉ እምበር እስያስ እንተጋሩ ፈቲሑ ንኤርትራውያን ግን ኣይፈትሖምን ምባልካ ሕጂ ኣይተረዳእካን ኣሎ ንእስያስ ካይዳ እስያ ተጋሩን ክፍትሑ ደልይዎም ኣይኮነን ፈቲሕዎም ዘሎ ወይ ንህዝቢ ትግራይ ሓሊሉ ኣይኮነን በቃ እስያስ ዝድሕንላ ወላ ሓንቲ ካልእ ጉዳይ ኣይኮነን ስለዚ እዚ ኤርትራ ተሓፂባ ክፀሪ ኣለዋ ንብሎ ዘለና ኤርትራውያን ልክዕ ኣብ ትግራይ እውን ከምኡ ክስራሓሉ እየ ትደላኒ ኤርትራ ብደቀባት ኤርትራ ተሓፂባ ክፀሪ ኣለዋ ትግራይ ብደቀባት ተጋሩ ተሓፂባ ክፀሪ ክትክእል ኣለዋ እንተዘይፀርየን ግን ናይ እስያስ ዘይረኣየኩም ሰባት ኣለኹም
ኣይተራኣየኩም እንዲ ግን ናይ ሕመት ተራእይዎ ቶም ዓረቢና ዝብሉ ኣኻኺቡ ነቶም ደቀባት ስደናውያን ደቆም ነብሶም እንታይ ገብሮም ኣሎ ራይዎ ለዚ እቲ ነገር ክርዳእካ ኸል ኣለዎ ኤርትራ ተሓፂባ ትፅረ ኤርትራ ብደቀባት መሓደር ክንብል ከለና ትግራይ ተሓፂባ ትፅረ ትግራይ ብደቀባት መሓደር ክንብል ከለና ትግራይ ሃገር ትኹን ክንብል ከለና እቲ ነገር ንጹር ነገር እዩ ኤርትራውያን ተጋሩን ኣምንታይን ጉዳይና ንሰርሕ ኣምንታይን ብሓደ ንሰርሕ በቃ ክንፈልጦ ኣለና ክስከፈል ይብልካ ብቃልዕ ኣነ ህጅሲ ውሕስነት ናይ ክልቲ ህዝቢ ንኣብነሲ ፈላልየ ይዛረበሉ ኣለኹ ንማንም ኤርትራዊ ንማንም ሱዳናዊ ንማንም ትግራዋይ ፀሊእ ዝዛረብ ይኹንኩም ድሕነት ናይ ህዝብታት በቃ ነቶም ውሑዳት ተበለፅቲ ኣብ ኤርትራ ዘለዉ ድዮም ኣብ ሱዳን ዘለዉ ድዮም ኣብ ትግራይ ዘለዉ ተበለፅቲ ውሑዳት ንዑን ክትቋፃፀሮም ክትከላለካ ህዝቢ ከም ህዝቢ ክድሕን ድሕሪ ኮይኑ ህዝቢ ከም ህዝቢ ኣብ ዓዱ ሃገሩ ብሕግን ሕጋውነትን ተዋሒሱ ክነበር ንድሕሪ ኮይኑ ተበለፅቲ ሰባት ከም በዓል ኢሳያስ ኣብ ኤርትራ ክትቋፃፀሮም ክትከላለካ ተበለፅቲ ሰባት ጨካናት ከም በዓል ሕመት ኣብ ሱዳን ክትቋፃፀሮም ክትከላለካ ተበለፅቲ ሰባት ተመሳሰልቲ ከምኦም ኣብ ትግራይ ዕድል ንኸይረኸቡካ ክትጥንቀቕ ኣለካ በቃ ነዚ ኻጅ እቲ ህዝቢ ከም ህዝቢ ኻ ነዚ ነገር እዚ ክሰርሓሉ ዘለካ ደቂ ድኻታት እዮም ጠፉ ዘለው ደቂ ጀነራላት ኣይኮኑን ደቂ ሓለፍቲ ኣይኮኑን ደቂ ሃብታማት ጠፊ የለን ኣብቲ ኣፍሪቃ ሎሚ ወዲ ጀነራል ጠፊ የለን ወዲ ሃብታም ጠፊ የለን ወዲ ሓላፊ ጠፊ የለን ወዲ ድኻይ ጠፊ ዘሎ ጨካና ስለ ዝኾና ምርተም ድኻታት ዝበሃል ዘለኮ ደቂ ሓፍትኻ ደቂ ሓውኻ ወዘተ ኮይ ስለዚ ስኻ ኣብ ብዝተቐመጥካ ተቐመጥ ጫፍ ዓለም ብፈላይ ኤርትራ ወድሃ ትግራዋይ ብዛዕባ ህዝብኻን ሃገርካን ዓድኻን ነዚ ነገር እዚ ክሰርሓሎ ትክላለካ በቃ ልዕሊ ዝኾነ ኣብ ጎድኒ ፀላእትኻ ተወጊንካ ኩናት ሕድሕድ ኣብ ህዝብኻ ምውላዕ ጌጋ ዓገብ ዘማ ባሓራ መሬት ኣለና ዝብል ዘሎ ተጋሩ ንዶመስኩምን እኹል መግበን ክትበልዑ ኢልኩምም ኣብታ ቦታ ኺልኩም ዘለኹም ምክንያቱ ቅድሚ ሕጂ ኣብ ኣሕመድ ጆኖሳይድ ኣብ ህዝቢ ትግራይ ዝፈጸመ እዩ ሕጂ በኣብ ኣሕመድ ደሞዝ ተዋሂብካ በኣብ ኣሕመድ ዕጥቃ ዓጢቃ ብኣብ ኣሕመድ መግቢ ተዋሂብካ ጽቡቕ ሓልዮት ህዝቢ ትግራይ ክህልወካ ኣይከኣልኒ ዝኾነ እዚ ሕጂ እንታይ እዩ ነዛ ቪድዮ ሰማዕኩም ሸር በልዎ ሓዋዊስና ንዛረበሉ ዘለና ንኩሉ ነገር ኩሉ ተኣሳሳራ እዩ በቃ እቲ ነገርሲ ዝያዳ ንኩሉ ከተናኽፎ ምሕሳበይ ኣነን ሕጂ ብመደብ ምክንያቱ ናይ ሱዳን ናይ ኤርትራ ናይ ትግራይ ገለ ማለት ከም ባህር ወንዝ ህዝቢ እዚ ተሓጋጊዙ ክነብር ኣለዎ ኣብ ውሽጢ ዘሎ ሽግራት ከኣኒ በቃ እቲ ነገር ብሓደ ክሰርሓሉ ድሕሪ ኽኢሉ ህዝቢ ከም ህዝቢ ኣብነት ህዝቢ ኤርትራ ህዝቢ ሱዳን ህዝቢ ትግራይ ወዘተ ክልል ዓፋር እውን ክትብል ትኽእልኻ ክነዎ ከም በዓል ክልል ኣምሓራ እውን ክትብል ትኽእልኻ ግን ከገፋሓና እስኪ በቃ እስኪ ብኤርትራውያንን ሱዳናውያንን ተጋሩን መንበላና ዘረባ እዚኣ በቃ እዛ ነገር እዚኣሲ ክሰርሓላ ትክእል ኣለካ ህዝቢ ኤርትራ ኣጋጢሞ ዘሎ ብሰንኪ ኢሳያስ በቃ ስልታዊ ዳእምበር ልክዕ ከም ሕመቲ እዩ ታርጌት ተገይሩ ዘሎ ትወደባት ኤርትራ ኣብ ኤርትራ ብኢሳያስ ማለት እዩ ሕመትኻ እንታይ ገብር ኣሎ ራእዩ ስለዚ ከምኦም ኣብ ትግራይ ካብ ዕድል ካይረኽቡ ከም በዓል ኢሳያስን ከም በዓል ሕመትን ጨካናት መራሕቲ ኣብ ትግራይ ዕድል ካይረኽቡ ተጋሩ ተጠንቆኑ ብለኩም ኣለና ትግራይ ኣፅሪዋ ሕፀብዋ ትግራይ ብደቀባት ተጋሩ ትመሓደር ንብለኩም ኣለና ዓንተ ዘጊርኩማ ግን ከም በዓል ኢሳያስ ስልጣን ምስ ሓዙ ከጥፍኡኹም እዮም
تنبع الحمته سلطان مسحازو خطفوهم يوم أبتقرأي السياس بوشتي حجر علامة نابلة نبزح إرتراو يدناجرو بوشتي جن هزبي إرترا أصنيتوهم نتم دكابات سنكلان مي حبار رشينوكو سدرا بيتم حامشتم يتورحو يوهبو دقام منقله تمزلو مالتي بعد قتلو مالتي هجي زدراما زيو إرتراو بزح يردوني تقاروها خم عينت كيقات موكم تتنقعو بعزي حرام يرثالو زبهزلو بقى تعلامو فلطوو كينو علامو اون بقى تولد كالأي ولدو سالسي ولدو اون صاريو سسناي